صحة رمضانكم، صحة فطوركم، صحة قهوتكم، صحة شريبتكم، صحة لاتاي، صحة القعدة ديالكم. مرحبا بكم في عدد جديد من حصتكم ساسافيندا. الي خلاص ما نزيدش نقدم لكم هذه الحصة ولا نقول لكم واش هي. كواكو كاين يعني الناس اللي يلتحقوا بنا لاول مرة ولا يكتشفوا هذه الحصة لاول مرة، ملي الا كان هذاهم برونشيتو رايحين تعرفوا ولا تحاولوا تفهموا شكون هاد الناس اليوم قاعدين في الطابلة وعلاش راهم هنا من المؤمن كل عشية على مدار 90 دقيقة، وعلاش ولا على واش راهم يهضروا، شجابهم هادو ماشي يكون خير يقعدوا في ديورهم ويسهروا مع فاميلتهم ولا قاعدين جايين هنا يهضروا يتقلوا يهضروا كل يوم. باغي تفهموا بلي احنا عندنا امور يعني ايجابيه نهضروها ونبنيو مع بعض برامج تلفزيونيه وكذلك مواقف في المجتمع الجزائري. راني فرحان كي لقيتكم في هذه السهره، صراحه تكون خاصه اليوم وي مع ضيف خاص محبوب كامل الجزائريين. التاريخ ما راحش ينسى هذا الانسان اللي راح يكون ضيفنا. خليها لكم مفاجاه شويه هكا، راح يكون من ربع ساعه هكذاك ولا نقولوا 16 دقيقه زعما باش نلعبها بلي ميتريزي الوقت معنا في البلاطو. ليكيب راهي حاضره كامل محاضرين، ليكيب ساسافيندا راهم هنا. ليكيب كي راكم دايرين؟ صحه فطوركم؟ صحه فطورك يا صافا لا باس الحمد لله. ما يكفى قصتك زعما اش كاين ان شاء الله. ما فهمتش بعدوني عليك. قلت لك نتائج تاع الشتاء الذهبيه. معليش انا وصلوني لك وانا قاعد لك وراك قاعد. راكم اون فورم اليوم. عاد نخرج. اليوم الضيف ديالنا راح يكون خاص كما قلت لكم في البدايه وفي الانتروداكسيون تاعنا، وي راح نكتشفوه شويه على بالي بلي نقول لكم شوف اللي راح يبدل اللي راح يزافي ولا اللي راح يبوجي ولا يبان لك يرقد راح يراطي عفسه كبيره شابه هايله وتندموا عليها. ملي غير قعدوا ما تبوجيوش. سبع كي راك داير؟ تتنيا تسمعني ياك تتنيا تسمعني ياك صوتها اوغمونطاسيون مازال هذا وبدينا مالك هذا وبدينا الشهر باغي ديجا 100 دولار. ما رايك من الشهر علي با اودي كونطون. مرحبا نورمالمون شحال صافا السمانه الاولى تاع رمضان فاتت انت راكم ملاح شويه ريكوبيريتو كاش ما قلعشتو كاش ما ضربتو. لو كان نديروا حوصلات تاع السمانه الاولى كيفاش فاتت؟ ما قدناش رابيد سبيد انت صباح وعشيه سي نورمال. سي نورمال دي سبيد ولا لا عندها صح رابيد رابيد ثاني شيماء فاتيغونت. هاي بدات تشكي دير لها 100 دولار دير لها وتجي تقول لك فاتيغون. انا خدمه نهار خدمه ليل ما كاش رقد وغايه اون فور لا لا كاع كيف دوكا والفت صحيح دوكا والفت باغي انني نعيش يومين في نهار واحد. tu vas vieillir plus vite Marie. قلت لك هضرنا على هذا الاسبوع راح نديروا الحوصله مباشره ولا خابيدمون على مواقع التواصل الاجتماعي، وكما عودناكم بيان سور نديبريفيو سكي سباس على تويتر على يوتيوب على انستغرام وعلى فيسبوك مع عبدو. خدامي راحوا بعيد. ديت لي جينجل ديت بلاصه عماري هذاك اخويا. يرني على بالي. هيا نديروا حاجه مليحه نخرجوا نخلوا واحد نخرجوا والله نخرجوا كاع نخرجوا هيا بوتش ماغي بعتها جنجل تاع السيد ديتها دير وحدك ديرها والله ديرها وحدها هات نخرجوا ديرها وحدها ديرها وحدها نخدم خدمه في ليك. واحد شيماء يديرها وحدها راحوا رياض راح هاي ليك كلها ساسافين. السلام عليكم. وانا هيا خير روح ديرها دبر راسك ديرها لا لا هدر ولا تهدر هدر اسمع انا خرجتو من الاخر من الاخر سكن باهي سكن هيا انمي تشوف انا نريح انا باش نستريسي. راه باسي ستريسي راه مرحبا بكم مشاهدين ساسافين. شوف جو بو بلاصي اخويا راه هكاك تلعب بالنار. دوك الرياليزاتور يشوف يقول لك السيد هذا جايب راه كملها دير فازي دير راه لا والله ما تصرى راه كملها كملها ماغي بعتها ديت جنجل تاع السيد قاعد لا لا مازال غير دبر خلاص راسك. نقول لك خليني ندير لا كرونيك من قول روح ابدا. خليني نحقق الحلم. اوكي تسمى اليوم انا حنصيد قاده ما هكا. تشوش فينا ما تشوش فينا هيا خلاص كيما تبغي. نبداو الديكريبطاج تاعنا بهذه الصوره. دونك كيما كنتوا تشوفوا هادو ماشي مواقيت الامساك، هادو لي نوت تاع لي زيتيديون. وشنو هادو لي نوت تاع لي زيتيديون تاع لافاك هكا. ايوا سابوتاج ما حملوهاش. كمل. اعداء النجاح. دونك هادو لي نوت تاع لي زيتيديون اللي راهم يتحطوا على مواقع التواصل الاجتماعي تسمى فضيحه. طوميو حنا نحينا الاسم بصح كيما بالكم حنا عندنا نيه حسنه الغاشيه راهم يفضحوا. دونك
الله ما حق عليك. معليش يا سيدي، نروحوا نقصروا على عفسه واحده اخرى على بالي كاع حين تهضروا ما كنتش باغيين نشدوا فمكم. الحديث راه يدور في الفيسبوك والانستغرام على دونالد ترامب اللي ابارامون راهم رايحين ينحلوا لي دو كونت تاعو انستغرام وفيسبوك هكا. من بعد ما ديجا حاوزوه بون سي لو تيرم بالك واعر بزاف اون فادير نحاولوا الكونت تويتر تاعو اي دونك صبروا روحو بلا كونت. واش صاري سي كو دونالد ترامب اتهموه بلا فيولونس والانسيتاسيون على فيولونس، تسمى قالوا له انت راك تبروفوكينا في المشاكل. اي دونك فيسبوك ولا كما يقولوا لجنه المراقبه تاع فيسبوك راهي تخمم باش تسيي، يعني حاسس الحين ندير نشره بالكم. الله يعقل عليك. دونك لجنه المراقبه يتخمم باش تنحي له الكونت انستغرام وفيسبوك ديالو. فوالا دونك ولا السيناريو تاعي تكتب مليح. انا شيماء كانت عندها واحد الانترفونسيون ولا يهديها ربي يعني عند الباب. نو نو ما كملش وحدوه جو با بخيت ديري بلاستيك دا بلاستيك نو سمح لي نو مي فري عدوه انت. انا شوي كومباتون جيت نكوبي له لا كرونيك جوستومون عندك اليوم نقص في لا كرونيك تاعه ما على بالهش باللي لونسيان خليني نقول بربي عقلي كيما نبغي انا جوستومون ليكس بوليسي اللي كان ديجا اعتقل جورج فلويد واللي بسبته كان توفى اي بان il a été déclaré coupable اليوم البارح دونك هو il a zappé ça في لا كرونيك دياله. مين حفظتها لي عند الباب مالك تنكري الخير. دونك الصوره ثاني كانت انتشرت بزاف على مواقع التواصل الاجتماعي، تسمى هذه ترانزيسيون سوبر راتي بصح نكملها كومام على بالي بلي سكارافيا باغي يجوزوها. دونك صوره انتشرت على مواقع التواصل الاجتماعي هي هذه اللي حطها في شادوكا صح شاهيناز. دونك عواد في الطريق تاع لوطوروت تاع شلاقه في الجزائر العاصمه. دونك وي تاع لوطوروت ايوي سيكريت تاع اوطوروت اكزاكتومون. واش جاب هذا العواد هنا في الطريق؟ يعني دان كوتي تقدر تضحك مي دان اوت كوتي سا بوتات فريمون دونجرو. تسمى الواحد يكون يسوق يخرج له عاود هكا تسمى والله غيرتا كانت جايه لا غيرتا راه كتفايتها هاد الزيابات. هكا نقدر نقول لكم مرحبا بكم في المملكه العاشوريه، يعني دخلنا فيها سي بون. انا بنعود عاونوني نرفدوا حمبوك عاونوني نرفدوا عاونوني في دار انت ديريكت. خرج علينا خرج مالك انا شفتها من رياض نورمالمون يعاودوا لي بلاصتو داركم رو داركم كمل لا كرونيك تاعك من تما ماغي حمبوك ايوا ارواح كمل لا كرونيك تاعك من تما. حنا خويا رانا قاعدين اون فامي. النجاح. فوالا نعتذر على هذا التشويش وعلى هذا الانقطاع هذا، يعني دخلونا في برنامج واحد اخر دخل في البرنامج تاعنا وكان صارت لي زانترفيرونس. دونك نعاودوا نرجعوا نهضروا على الامور يعني سيريوز. دونك دونالد ترامب كما كنا نهضروا حنايا من قبل تاعنا نحلوا لو كونت انستغرام ديالو من الصواب باش يقولوا الكونت انستغرام ديالو. مي ابخي بون العواد دخلوا في الجزائر ويوم من العواد الباك وفا لي ريزولتا تاع الجامعه لا كرونيك ما فهمناش واش كان دخل. بون سيتي لا كرونيك وي فو بريسيزي بلي العواد دخلوا في الطريق تاع لوطوروت والجرح يبرى بالدواء. ايوا سيتي لا ميور كرونيك تاع حد النهار باش بديناها اون كاتاستروف كيما يلزم الحال. عبدو يعطيك الصحه. برافو ميور كرونيك دي موند. نقدر نولي زيدني شويه قهوه حمبوك عبدو. ما يكون لا خاطرك. هاي تكمل هذه الفوتوكوبي انا نقول لك. كي بدا يبكي على بالي بصح دقيقه اصبر لا ريح انت ما تبوشيش ريح عليه. صح صبر لك وفات كنت قاعد نتم الكرسي خيرته باسكو شغل ميم كولور معليش شغل ما بغيت. جوستومون الرياليزاتور قالك بدل باسكو ما كنتش تبان. عبدو معليش لا غيبغيك تاع عبدو تينجل منك صح. هاي نكمل. عندك زيد حاجه زيد كمل. مازال يعني شحال قعد لي وقت؟ راح باقي لك ميم با 1 مينوت. هيا راح معلي نسينجيبهم رابيدمون. اون بارلون دو المملكه نقدروا نروحوا نشوفوا واش صار على التلفزيون. دونك تقدروا تشوفوا هنا مورايا لي ستاتيستيك اللي كاينين في اليوتيوب اللي جبتهم لكم، يعني باش نقول زعما باللي خدمت. دونك هاد لي ستاتيستيك تقدروا تشوفوا باللي لي ريشيرش اللي يتنداروا هذا رمضان في 7 ايام الاخرين في اليوتيوب يقدروا يبينوا لنا شكون هما لي فويتون اللي الغاشيهم يتبعوهم بزاف. دونك منهم نقدروا نشوفوا مسلسل الايام، مسلسل مشاعر، اي مسلسل يما اللي راهو حاضر بقوه في اليوتيوب، يعني غاشي كاع ما يتبعوه على اليوتيوب. دوزيام فوتو سيفو بلاي نقدروا نشوفوا لا ريبارتيسيون تاع الشعب الجزائري. التوزيع وين فوالا التوزيع تاع الشعب وين راهو يشوف لي فويتون. تسمى نقدروا نشوفوا باغ اكزومبل مسلسل الايام، بون نقدر ندور باش نشوف مسلسل يبا وبنت البلاد كيما نقدروا نشوفوا راهم
بوكو بلوس الناس تاع المناطق الشماليه الساحليه هما اللي راهم يتبعوهم بزاف على اليوتيوب. مسلسل ليا مشاعر يعني نقدروا نقولوا توشا ان بو بزاف كاع الجزائر، كاع الضحايا كاع ضواحي. لا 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 ضحايا المشاعر، عندك الحق، ضحايا المشاعر فوالا. لا لا شابه صحيت. سيريزمون لو ماب هذا عجبني، انا هذه نعطيك حفظك. والله برافو. حفظك حفظك. برافو. اون فات حاجه تصلح. انا دوموندي انا جو دوموند ا فيريفي سيز انفورماسيون. ولا غير جايين كاع من جوجل اسم من النافيغاتور، انا نقول لكم جايين كاع من يوتيوب. الوغ كيفو يعني لازم نقولوا ونوضحوا باللي عبدو ان انفورماتيسيان ديجا وحده، اي بي هاد الارقام جابهم هو بعد ليتود ولا الدراسه اللي دارها كامل هذا الاسبوع عبر لي رياكسيون ولا لي زالغوريثم تاع يوتيوب وتاع كذلك العدد الجزائريين. برافو يعطيك الصحه. برافو عبدو. تسمى خلاص سامحتني. ما تقولش بلاصتك. اوني بون تو ريست طابلا. خلاص. دينا دي ستات على سفينه كيما هكا في الايام القادمه سي سيور راح يكونوا تبان الارقام. اليوم فا فيغ فيت باسكو رانا كاع نستناو في الضيف ديالنا ولا مقلقين باش نستقبلوا ضيفنا ضيف هذه السهره. مي جوست افون نضربوا الله كذلك على البرامج التلفزيونيه ونشوفوا واش راه يفوت يعني من الانترنت. كل مره نروحوا للشاشه مع شيماء. شيماء حمو يا ضرا. اليوم ديكريبتاج مخلط بشويه كود جول. اها علاش قولي لي. البارح عرضتني شاهيناز نفطر، دونك ما دخلتش الكوزينه وما طيبتش. بون ما كاش كاع اللي كان على باله الله غالب. ليسونسيال ما دخلتش الكوزينه وما طيبتش. لو سول البرنامج الاول الوحيد اللي تقدر تتفرجاه وفيه شويه فكاهه مخلطه برنامج طبخ وهو هذا. السلام عليكم. عليكم السلام. كيفاش دايره موني؟ صافا وانت النوري لاباس؟ يا راني مليح يا مانيش مليح. قولي هاني غادي المرشي كاش ما يخصها نشري لها. النوريه وقال لك بلي راه رايح المارشي واش يشري؟ ماني قل له ما تمشيش للمارشي وما تشري ليش وما حشتيش بيك باش تشري، نمشي وحدي. النوري اي قالت لك بلي هي رايحه المارشي وهي تشري. اما لا قولها قال لك الخرطه تاع المرشي ما كانش. قل له باش نمشي للمرشي ما تدبرش عليا وهاني ماشيه توا. شوفي النوريه انا هذه ما نقولهالوش، قوليها له انت. قولها باللي عندها زهر ما قلت لي قالت. انا غادي نروح نرقد راني مشغول. ايوا صح. هذا البرنامج كيما شفت الضيفه نتاعي نتفرجوه علاش نتفرجوه بين زوج ما يتفرجوش غير الرجال ويتفرجوه ثاني النساء باسكو فيه برنامج طبخ من جهه ومن جهه اخرى فيه دي سيتواسيون كوميك اللي يضحكونا وفي سيناريزي ونضحكوا. شاركت فيها هذا العام راح كوزينة عاشوراء انا سناوي. هذه ما كانش رحت بلا بينا كاع العصافير اللي عندي في ليكوليس هذه والله ما سمعت بها سي كرام على بالكم. وزيدي راح بلا بينا دوك ندخلوا كاع الكوزينه ندخلوا كاع الكوزينه. اسمع ديتكم راجلي شاف بزاف. ليسونسيال ما جيتش نحكي برك ما على نقول لكمش تصرف راجلي شاف. سر واحد سر ما تقولش. السؤال ولا الديبا اللي بغيت نهضر عليه اليوم والسؤال المهم ولا النقطه المهمه سي كو كم هائل من لي بروغرام بارابور للاعوام الماضيه ولكن ما راناش نشوفوهم كاع يتبروغراماو كاع مور الفطور ما نشوفوهمش قبل الفطور. باسكو علاش شيماء كاع لو بروغرام يكون مور الفطور؟ سي البرايم تايم. الناس قبل الفطور لاهيه، كاين اللي راه مقيل، كاين اللي مازال ما دخلش الخدمه، كاين اللي والجمهور اللي ما عنده والو ما يشوف والو. كاين اللي يروح بوفاري كيجيب شربات يصبر حتى مور الفطور. لا لا رياض بالك جوستومون كيسيون تاع برايم تايم دونك رانا شفنا وحكينا باللي هاد لي بروغرام يكونوا سبونسوريزي، سبونسور يخير البرايم تايم دونك لي بروغرام الشابين كامل يكونوا في البرايم تايم اللي رانا نشوفوهم الله يبارك افيك لو سبونسور. دونك جو كخوا كيما قلتي قبل الفطور الناس خدامين ولا شيماء البرامج تاع الطبخ ما يقدروش يديروهم ثاني ورا الفطور دونك اوبليجي ما يديروهم. نقدروش نديروه في كامل القنوات. لو بروبليم سي كو وين تزابي تلقاي برنامج تاع الطبخ نفس الشيف نفس لا غوسيت. انا نقول لك وين تروحي تلقاي نفس لا غوسيت في جي كيسيون هذاك البروغرام تاع راجلي شيف بانت لي بلي عندها سوكسي. واي بانت لي تالمون نجح ماشي لي زوتر شام بغاو يميتو شويه زعما باش لا راجلي شاف مسابقه سان كونكور سان جو يعني ماشي كيما دي غوسيت تجي شيف وتقترح وصفه وتعطيك من غوسيت وتقول لك دير هكا ودير هكا. وباش نجاوبك اميره كي تروحي تشوفي قنوات اخرى وفي بلدان اخرى الشبكه البرامجيه تبدا قبل الفطور بساعتين 3 سوايع تبدا قبل الفطور يبداو الحلقات الجديده. حنا للاسف تشوفي الحلقات كاع يبداو دايوغ المشاهد تاعنا راه مسكين ما راهش مدر ما بالاش باش يبدا يتفرج كاع لي بروغرام يبداو في كاع القنوات من الفطور.
لا باغ اكزومبل النفق المسلسل الوحيد اللي يبدا قبل المسلسلات في القنوات الاخرى يعني سي لو سول اللي فريمون ناخذ الوقت نشوفه انا قلت لك قبل ما نجيو نشوفه سي لو سول المسلسل الوحيد اللي نشوفه في وقته الاخرين كاع يزيدوا يطولوا علاش على جال الاشهار ولا على جال لي بلاج بوب اللي يلحقوا ربع ساعه 20 دقيقه في بعض القنوات ومن بعد عندك 5 دقائق اشهار ومن بعد جينيريك ومن بعد 5 دقائق اشهار عاد باش وانت راك تفرجها رياض تبقاش راك تفرجها راني نتفرجها كل يوم 8:30 هكاك في دروك فهمت كثير نعيط لك ماكش ترفد في النفق لا في النفق انا بروفيسيونيل انا كونسونطري ميم طيمو شي يجوزوا ورا الفطور ما يطولوش باش يجوزوا جوستومون هذا واش حبيت نقول لك دونك قبل الفطور ما عندكش واش تفرجي حنا نتمناو انه مادام كاين تنوع ومادام كاين برامج تكون لا ريبارتيسيون تاعهم ولا التقسيم ديالهم يعني متزن باش الناس قبل الفطور ولا بعد الفطور عندك واش تشوفي فوالا ميرسي بوكو شيماء يعطيك الصحه. كان هذا الديكريبتاج تاع اليوم على برامج التلفزيونيه تاع من التلفزيون نروحوا كذلك للرياضه ونهضروا على لاكتواليتي سبورتيف رياضه في هذا شهر رمضان بالك لاكتواليتي على النوادي الجزائريه اللي هي تشارك في المنافسات الافريقيه في كان الحديث في اليومات اللي فاتت كذلك على الانتخابات ولا على انتخاب رئيس جديد تاع الفاف الفيدراليه الجزائريه لكره القدم. بون الرياضه كما كل مره مع اكرم. ياه نبدا كي تقرب عندي نبغي انا كي تكون حدايا قابلني عبدو خصو لي سكور حبس قلبه ما سمعش اليوم نبداو الاخبار الرياضيه بخبر اهم المنتخب الوطني تاعنا اللي راح يشارك دونك اوفيسيالمون لا كوب اغاب دونك الكأس العربية اللي حتندار في ديسمبر 2021 دونك من البروميير لو 18 سي دونك اوفيسيال راح يشاركوا فيها 22 دولة اي دونك سي اون بروميير دونك ليكيب ناسيونال تاعنا علاش لا سي انكور اون اوكازيون باش نربحوا ان تيتر. اي بوي اليوم لا كرونيك اليوم ولا الاخبار الرياضيه راح يكونوا بلوس على واحد الحدث اللي نقولوا هز شويه الكره الارضيه للقدم ولا نقولوا لا بلانيت فوتبول كره القدم كره القدم العالميه ميم اذا الحدث هو صار في اوروبا. الكره الارضيه للقدم انا بك بلي كنتم حيرين اليوم الكره الارضيه للقدم البلانيت راهم يلعبوا بها. اخويا سيت ندير فراز معليش بالعربيه انت ما لحقتش على المناهل على بها ما ان توكا الحدث هذا يهم لوروبيان سوبر ليغ لا سوبر ليغ هذه اللي حبوا يديروها وين حتكون اون ليغ فيرمي اللي حنضم لي بلو غران كلوب ولا النوادي الكبرى كاع تاع اوروبا اللي حيلعبوا بيناتهم اون كومبيتيسيون دونك نعرفوها سي اون ليغ فيرمي اللي حتلعب ب 20 فريق 10 في جروب و10 في جروب واحد اخر اي بوي لي 4 بروميي يلعبوا من ربع النهائي حتى لا فينال دي ماتش اللي حيتلعبوا او ميليو دو سيمين. هذا الخبر بان بين السهره تاع الحد الاثنين تاع هذه السمانه اللي نشئوه 12 نادي ولا اللي انضموا ولا اللي حوسوا انه يديروه هم ليك اللي هما لو ريال مدريد لو بارسا لاتليتيكو لا جوفنتوس لا سي ميلان لينتر سيتي ليفربول مانشستر يونايتد تشيلسي ارسنال وتوتنهام. ولكن ثلاث مرات كاين ثلاثه ديال النوادي اللي انسحبوا من هاد لا كومبيتيسيون ولا هاد المشروع اللي نقولوا المشروع هو لو تيرم اللي لازم نستعملوه سي لو تيرم اكزاكت اللي هما سيتي لاتليتيكو وتشيلسي على بها. نعم نقاطعك برك جو بونس كو يا يو ميم دي مانيفيستاسيون في لندن Exactement. de la Super League. Exactement. Il y a eu des manifestations تاني البارح المحبين كرة القدم بيان سور اللي قالوا كاين بزاف اللي قالوا لي هذا المشروع راح يقتل كرة القدم. ان توكا قالوا باللي المشروع الى ايتي انولي البارح المشروع اللي كان يترأسوا فلورنتينو بيريز اللي هو رئيس ريال مدريد واللي كان دونك يترأس ثاني ويبا جيري لا كومبيتيسيون اللي هي لوروبيان سوبر ليغ ديريكتومون. اللي ما عجبهمش الحال سي فورسيمون لويفا مع الكسندر شيفيرين اللي قال نون سي ما نخلوهمش يديروا هذه العبسه باسكو عندنا اون كومبيتيسيون اللي هي لا تشامبيونز ليغ هي البطوله اللي تبعوها كامل واللي ثاني تمد لا شانس لي كلوب اللي يجوا يديرونجيو شويه الكبار في لي شامبيونات تاعهم باش يتكاليفياو لا ليغ دي شامبيون جوستومون. اي هذا حتقتل شويه لو فوتبول اماتور. نشوفوا ثاني ان بتي تور دو بريس اللي صرا اون اوروب لي رياكسيون تاع لا بريس هنا عبر اوروبا كامل. كاين اللي يقول لك هذه جريمه لكره القدم كاين اللي يقول لك هذه خيانه بالنسبه لي كلوب اللي يحبوا ياسسوا هاد لا كومبيتيسيون. اي بوي
malgré que Florentino Pérez قال بلي c'est une compétition pour révolutionner le foot باش نطوروه باش ندخلوا دراهم كثر بالنسبه هو ني باش يطوروني ولا سي بلوس بور لارجون باسكو ولات les participants يدوا plus de 300 millions d'euros et le gagnant يدي plus de 800 millions d'euros. بغاو يردوها كيما الان بي اي زعما ليليت. D'ailleurs, la phrase Lika, la guerre des riches. La guerre des riches, justement, parce que c'est les clubs qui ont un certain pouvoir d'achat. C'est aussi la guerre des sponsors, اسمح لي وكذلك les marques اللي عندهم كذلك ميز على Champions League donc هنا رايحين يخرجوا لهم فوالا اي بوي كيما نقولوا كنا نهضروا على سيفيرين اللي دخل روحه وقال بلي حيدير دي سانكسيون على لي كلوب هذوما اللي حيشاركوا انه راح ما يخليهمش يلعبوا ني لا ليغ دي شامبيون ني لي شامبيونات تاعهم اي بوي لي جوار اللي يلعبوا في الانديه هذوما ما يقدروش يلعبوا مع لا سيليكسيون ناسيونال كو سوا لا كوب دوروب ولا لا كوب دو موند اي بوي كاين صوره اللي راهي تدور بزاف على المواقع التواصل الاجتماعي اللي هي RIP فوتبول de 1863 à 2021 لو كان تصرى لا كومبيتيسيون هذه mais normalement elle a été annulée. Et normalement, elle a été annulée, donc c'est le khabar اللي خرج البارح dernièrement. Et puis بالك يعاود يولي المشروع هذايا parce que Florentino Pérez et compagnie مع les adjoints تاعو et les clubs ما راهمش حابين يخلوا المشروع هذا parce que في بالهم ça va révolutionner le foot. Voilà, merci beaucoup يعطيك الصحة. نقطة مهمة تيا واش رايكم لو كان ناخذوا رأي ولا ناخذوا بالك يعني نافي تاع واحد اللي يعرف كرة القدم العالمية كيما يلزم الحال مادام كان شارك هو كذلك في ولا كان في نوادي أوروبية وكذلك لعب في المنتخب الوطني راهو ماناجير سبورتيف كذلك في نادي من النوادي الجزائرية وعنده اسم كبير ومكانته كبيرة في الجزائر في العالم نحبوه ونحبوه ونعزوه وسي لامباسادور تاع الكرة الجزائرية نستقبلوه مع بعض باش بالك يعطينا أجوبة على الموضوع ديالك. مشاهدينا الكرام غولمون طنبور في هذا اليوم في هذه العشيه on a le plaisir le bonheur l'honneur ان نستقبلوا اليوم عنتر يحيى. Comment tu vas? Ça va? كاركتير ça va? مرحبا بك. Bonsoir. مرحبا. أشكركم. ما كنتش تحسوا هكا كندير حاجه بيزار لا واه لا بالك انا اللي نرجف قدامي على بالك عباك شويه جا داخل كانوا كاع غادي يقلعوا 1 2 3 في برشلونه. عنتر صحة رمضانك صحة فطورك. صحة رمضانكم صحة فطوركم et merci à vous pour l'invitation. Merci beaucoup, on est très content. على بالنا بلي ما تروحش بزاف في لي بلاطو باسكو راك مشغول سور لو تيران بوكو بلوس انت العمل ديالك في الميدان دونك لي بلاطو ما تحبش تروح ليهم بزاف مي قبلت باش جينا اساسا فينا باش نتكلموا على عده مواضيع باش نتكلموا شويه على كره القدم على كره القدم الجزائريه على الاحداث اللي كانت في الايام اللي فاتت اي بي افون كومونسي قبل ما ندخلوا في الصميم تاع الموضوع تكلمنا على الموضوع تاع اكرم الأوروبيان سوبر ليغ اي لون بونس كوا واش تخمم في هذا الشيء واش رايك انت اللي لعبت في نوادي اوروبيه ولعبت في بطولات اوروبيه هاد القصه كاين بزاف اللي يقولوا بلي سي اون فوس بون ايدي يعني ماشي حاجه اللي C'est un projet qui était dans les tuyaux depuis longtemps, on en entendait parler. Même quand j'étais en Europe, qu'on a نسمعوا بلي كاين un projet comme ça qui allait aboutir. Est-ce qu'il sorte aujourd'hui, c'est une surprise pour tout le monde. Mais je pense que c'est dû surtout à la pandémie qui a diminué les revenus de les clubs. Ils veulent participer à cette Super League fermée pour pouvoir multiplier le revenu par rapport à la Ligue des Champions habituelle par 3. C'est-à-dire habituellement, ils se partageaient environ 2 milliards, et là, ça partirait sur 6 milliards. 6 milliards d'euros D'euros. Dont une partie, les clubs fondateurs recevraient déjà, pour rentrer dedans, environ 3 milliards. Donc, ce qui représenterait quand même une manne d'argent assez importante par rapport à la pandémie qui a quand même secoué les revenus des clubs. Ça, c'est l'aspect économique. On sait qu'aujourd'hui, le nerf de la guerre dans le sport de haut niveau, c'est l'argent. Mais il y a le sport, le foot, c'est le sport du pauvre. Ouais. Et c'est surtout un rapport à l'effort. Tu mérites, tu as ta récompense, tu ne mérites pas, tu ne l'as pas. Ce que faisait la Ligue des Champions jusqu'à présent, avec des petits clubs qui participaient à la Ligue des Champions. Donc, j'espère que les gens vont revenir à la raison et que on va garder le sport et le foot surtout ouvert pour tous. Alors on a vu il y a certains clubs كاين بعض النوادي اللي جبدت روحها وما قبلتش انها تكون تنضم لهذا
là système جديد Manchester, Atlético, Chelsea effectivement. Donc deux clubs anglais bizarrement يعني من بين النوادي. Mais est-ce que réellement aujourd'hui si on passe à ça, ça risque de tuer le football carrément? J'ai pas la prétention, moi, de savoir de ce qui va se passer dans l'avenir, mais une chose est sûre, c'est que ça va changer, ça va impacter la vie de beaucoup de clubs, ça va impacter aussi le rapport des supporters avec leur club, parce que il y a des clubs avec une grande tradition, les Jamahir Tawaham, ils veulent pas de cette Super League. Donc je pense qu'aujourd'hui, parce que le rapport le supporter avec le club parce qu'il y a la pandémie et que les stades sont vides. Mais si demain on revient à la normale et que les stades, on va voir un boycott de la part des supporters par rapport à des clubs de grande tradition, ça risque aussi, les clubs risquent de se retrouver perdants. Donc aujourd'hui encore, je suis comme vous, on est là, on suit de près l'actualité sportive. Et on espère juste que ça découlera sur quelque chose de positif pour le football. Alors من الكرة العالمية نرجع للكرة الجزائرية قبل ما نهضروا على اتحاد الجزائر وعلى العمل الكبير اللي راك تقوموا الآن سيتي با ايفيدون با فاسيل في البداية مي اون فوا لي ريزولتا نشوفوا النتائج تاع العمل تاع عنتر يحيى في الميدان لكن قبل نذكروا عنتر يحيى شكون عبر هاد الصور. C'était quand Je pensais venir chez un ami. Oh. Ça remonte, hein? Ça date, c'était en quelle année? Où était l'année? 2007. 2007 non, 2008 2007. انا كنت التحقت déjà بالمنتخب الوطني Oui, oui. C'était juste après justement l'arrivée de l'équipe nationale, c'était bon en 2004. 2003 2004. 2004. Voilà. Avec Hadou Moulay. Avec Hadou On salue quelqu'un que j'aime beaucoup. Alors il y avait Hadi, il y avait l'autre, la deuxième, la suivante. Non, Hadi elle est Oh, خلعت على بالك. On fait tous des erreurs de jeunesse. C'est pas une erreur. عبس على كلاس هذه خويا. خلعتني رياض على بالك عن بالي درت شين بول هنا عندنا عنتر يحيى هنا. Il était classé, beau gosse, واش بك؟ On dirait شين بول. نيشان. Voilà. Artiste صاحبي. La prochaine. هذاك الوقت. Yes, papa. Ah, là, c'est. Celle-là, elle est plus normale. Ah, voilà. Mais au fait, باش نكون معك صريح, pour être honnête, c'était pas ça que je voulais qu'on mette dès le début, mais bon, merci la régie, شكرا d'avoir tout dévoilé, يعطيكم الصحة. سي كده علاش بغينا نتفكروا هاد الصور بغينا نتفكروا هاد لي زيماج باسكو كل ما نتلاقاو عنتر سي فري كو كومام دار مشوار كبير في المنتخب الوطني مي جامي الا كان بعيد على الفريق الوطني حتى ولكن ما كانش يلعب من بعد في المنتخب مي قعد توجور حاضر قلبو مع الجزائر لا بروف من بعد هو اللي بارتي كان دار تكوين بور دوفينيغ ماناجر في عالم كرة القدم سا سي امبورطون كنا تكلمنا عليها شحال من مره انا وياك on parlait de l'importance aujourd'hui de la formation pour bien diriger un club et c'est ce qui à un moment donné avait fait faux bond في بعض النوادي على المستوى الوطني عنتر. Je pense que c'est un dossier très très important là. On milite toujours pour la présence des footballeurs, des anciens footballeurs. Ouais. On l'entend souvent. À partir du moment où on prend واحد ياخذ الوقت باش يتكون في الدومين تاعو parce qu'on ne va pas aller faire autre chose. On a عمرنا كامل le football. En tant que joueur, après la vie de dirigeant, c'est autre chose. Donc c'est important de se former. Moi, j'ai eu l'opportunité, j'ai eu la motivation aussi pour me former. Et aujourd'hui, je suis content et je suis fier de le mettre au service d'un club comme l'USMA. Et quand on arrive يعني كي نلحقوا من الميدان ونلعبوا في الجهه الاخرى ولا في لونكادرومون الامور ماشي سهله كاين الناس اللي في البدايه يعني تتقبل كاين اللي ما تتقبلش تلحق كي تكون في العارضه ولا تكون يعني derrière quand on est manager c'est pas comme quand on est joueur sur le terrain يعني il y a beaucoup de difficultés qu'on rencontre نتلاقاو بزاف صعوبات. Bon, il y a plus de difficultés كاين صعوبات اكثر sur le terrain اكثر كي تكون ماناجر كي تكون لاعب. يعني تكون تلعب تكمل الماتش لونترينمون تاعك تروح ابخي كي تعود درك انت مسؤول وعند هذه القيمه تاعها تقول مسؤول على الفريق مسؤول على لي جوار على لي زونترينور مسؤول على لا بوليتيك سبورتيف دو كلوب مي الواحد وحده ما ينجمش ينجح دونك les départs ont été difficiles un peu à l'USMA parce qu'il a fallu construire une équipe dirigeante et à partir du moment où
Il y a une certaine acceptance. Je pense qu'au départ, même à l'intérieur du club, ما تعرفنيش ما تعرفش العقليه تاعي دونك il faut le temps au temps باش الناس تعرفك بلي انت جاي تخدم وباغي تنجح معاهم مش ضدهم. C'est ça qui est important. Donc il y a une acceptance qui se fait avec le temps et il y a une chose contre laquelle on ne peut pas lutter, c'est le temps. Donc aujourd'hui, on a plus de sérénité parce qu'on a appris à se connaître et qu'aujourd'hui, tout le monde et même les supporters تاعنا يشوفوا باللي احنا نخدموا في طريق واحده. Quand même qu'il y a un changement à 80% في l'équipe, il y a pratiquement 80% de changement في l'équipe. Il y a un changement كبير في les joueurs, qu'il y a un changement في الإدارة, qu'il y a un changement à tous les niveaux. Donc باش انت تصيب بروحك وتحكم un rythme de croisière, يبغي لك شويه وقت. Le plus important, je pense que aujourd'hui on a remis, on n'est pas arrivé à nos objectifs, مازلنا بعاد على les objectifs تاعنا. بصح on a remis le train dans la bonne direction. L'objectif premier ولا شو الهدف الأول يعني حتى الآن يعني en premier lieu ولا في أقرب وقت الهدف ولا l'objectif ديالكم؟ L'objectif le plus important quand tu es dans un club comme l'USMA, c'est de gagner le plus de matchs possible et d'avoir l'équipe la plus compétitive possible. Mais à côté d'avoir l'équipe la plus compétitive possible, il faut que tu protèges les intérêts du club. Il faut que تبني انت فريق اللي غدوه الكلوب نجم يستفيد منه financièrement, économiquement. Donc il y a un équilibre بين le sportif, بين l'économique. وإنه aussi هنا احنا رحنا في فترة صعيبة parce que ما كانش مدخول تاع les sponsors, il y a pas tout cet aspect économique là. Donc là on a voulu faire une équipe plutôt jeune avec un avenir et c'est ce qu'on a réussi à faire parce que l'équipe تاعنا عندها une moyenne d'âge de tout juste 24 ans. Donc qui a un avenir. On a pas mal de joueurs, les Zaydine, au moins 6 joueurs dans l'équipe première, Zaydine 99, qui ont un avenir avec l'USMA. Donc c'est important, mais c'est important aussi d'avoir les résultats immédiats. Parce que quand tu es dans un club comme l'USMA, tu es condamné à gagner. Justement هضرنا على الصعوبات وعلى الجانب الاقتصادي تاع دونك لا جيستيون ومن الجانب الميداني دونك في الميدان faut gagner plus de matchs possible donc لازم نربحوا. Les supporters ont tendance ما يشوفوش بزاف هذا الجانب الاقتصادي تاع الكلوب parce qu'ils sont toujours dans l'attente de résultats تسمى كم يحوسوا à ce que le club ou l'équipe تاعهم تربح le plus de matchs possible et دايما تلعب toujours les premières places et puis pourquoi pas aller aussi très loin en Coupe d'Afrique, en Ligue des Champions. Donc انا حاب نعرف comment est-ce que vous gérez la pression هذه qui est quand même présente على خاطرش نعرفوهم كامل les supporters تاع l'USMA اللي sont très présents, c'est un public كبير من بكري historique. C'est un grand public, un public qui est quand même qui est historique, qui est aussi une forme d'art aussi, les supporters qu'on ne peut pas renier. Ils ont toujours été derrière l'équipe, même dans les moments très difficiles. Et moi, je les comprends. Tu ne peux pas aujourd'hui, dans des grands clubs, dire tu vas gagner dans 2-3 ans. Non, ce n'était pas l'objectif. Et c'était pas... Moi, quand je suis arrivé, j'ai dit je ne peux pas mentir aux gens en leur disant je vais gagner demain. Je vais tout faire, et on va tout faire pour gagner. On va tout faire pour construire l'équipe qui va être capable de répondre aux attentes des supporters. Et c'est ce qu'on a fait. Ça a mis un peu de temps. Et aujourd'hui, les supporters, ils le voient. Au départ, c'est vrai, كانوا متخوفين. كانوا عندهم حق. كانوا يعرفوني comme joueur. يعرفونيش comme directeur sportif. Il y a eu rapidement, سمحي لي شيماء, il y a eu rapidement يعني des rumeurs ولا إشاعات على الديبار ديالك من اليوسما وين ديال الديبي يعني ما خلاولكش الوقت يعني وين ينستالي روحو كما يلزم الحال. بدات دي rumeurs, oui خلاص هو رايح, il arrive plus, il s'entend pas مع الإدارة, ça va pas, ça marche pas, les supporters ça va pas, les joueurs n'acceptent pas, هو رايح يعني les rumeurs كانوا حاضرين. Les rumeurs elles font notre quotidien dans le football. C'est pas à vous que je vais l'apprendre, les rumeurs elles font notre quotidien. Maintenant le plus important c'est la réalité. Quand tu es dans le football, tu passes des périodes de mouvementées quand tu n'as pas de résultats. C'est partout pareil. Les gens, ils veulent des résultats, ils veulent gagner. Il faut l'accepter, sinon on ne peut pas travailler dans le football. Il faut arriver à gérer cette pression. Il faut réussir à fédérer les supporters autour de l'équipe. Ce pourquoi on se bat, c'est l'objectif principal. Aujourd'hui, moi, je suis très content d'avoir des gens au sein du club, dans l'équipe dirigeante, avec qui on se partage le travail. Ce qui n'était pas le cas peut-être en début de saison, parce que j'étais nouveau, je venais d'arriver. Aujourd'hui, on a des gens, on a des personnes comme M. Nadir Bouzned, qui est le secrétaire général du club, qui est très connu dans le milieu du sport et du football en général. On a une équipe dirigeante, pour ne pas nommer tout le monde, qui est assez fournie.
des anciens dirigeants qui sont bénévoles et qui sont là pour accompagner le club au quotidien. Donc on sent qu'on n'est pas seul. Et aujourd'hui, ça donne plus de sérénité. Et puis même moi, ça me permet de respirer. Et le travail d'un directeur sportif, il faut être dans l'anticipation, il faut prévoir déjà l'effectif de l'année prochaine, en collaboration avec l'entraîneur principal, avec qui on a une très très bonne relation, puisqu'on a joué ensemble avec Monil Zardo dans l'équipe nationale. Donc aujourd'hui, notre objectif, encore pour revenir, c'est de gagner le maximum de matchs sur la phase retour pour finir le plus haut possible, Inch'Allah. جميل. انتم في كرة القدم تشوفوا لي ماتش اللي جايين، تشوفوا كذلك السنة القادمة، سنة لي 2 سنين ولا 3 سنوات اللي راهي جاية، احنا نشوفوا برك الغدوة كيفاش راح يكون الحال وراح نستقبلوا ميس ميتيو. عندنا واحد لا ميس دوك تشوف راك تشوف ميتيو. دخل عليكم صحاب طوركم. صح ينوض ما تقدروش الكبار انتوما. نوض يا خويا اسمح لي. الله جابوني نجري يا خويا. هاك تفضل. كنت لعب في التنس. تنس. سمعتكم صباح انتوما تسقسوا فيها على بلاصه لي الشيطان ما جابهاش فيها. قال لكم ولا لا؟ قالنا. عندهم 10 سنين وما يسقسوا فيها على بالك. قلت لهم عنطر ولا؟ مازال نستنى فيك. انا شوف بيناتنا قال لي ها كريم زياني قال لك يخبي فيها الدراهم ما حبش يقول وين. فهمت كيفاه؟ تعرف عرفتني ولا لا؟ عرفت. سي رابح. انا ندير لا ميتيو من بكري على بالك. انا بارمي لي بروميي في الانترفيو. تضحك انت. فهمت؟ كيما في الايفون باغ اكزومبل يمدوا لكم لا ميتيو 24 اور على لافونس. فهمت؟ لا قرونوي تعرف ها 4 اور على لافونس. هذا كي يحبوا يديروا الشمس نجي نصفق لهم تجي الشمس. هاي حاب تشوف كيفاه؟ هاي شوفوا لا ميتيو. هيا. اكد على الكوستيم. صافا؟ شنو فيك صافوالي مخلوع. هلا واليوم في لا ميتيو الجزائر العاصمة صفيقة ما راهيش مليحة باسكو كاين شوية غيوم 18 درجة. في النعبة ما ناجحين نصفقوا 21 درجة وشوية أمطار. في وهران 19 درجة. في تامن راسد 31 درجة. في أضرار واش انا نحبها ولا؟ انا نقولها وراهي سبحان الله شوف لا جينيراسيون تاعهم. سبحان الله. في أضرار 34 درجة. في تندوف 30 درجة. في بشار 25 درجة مئوية. ولا هذا نقول لكم صحة صحوركم وتهلاو في الضيفة. يعطيك الصحة سي رابح. صحة صحورك. صحة صحورك. ما كيفاش تجيبوا غيري معايا التنس كاش ما نديرو شامبيونا ولا. ان شاء الله. هيا خلاص. سلامة. خلاص. Allez, bien sûr, évidemment, c'est un clin d'œil Rabah Missoum اللي نسلموا عليه اللي قدم احوال الطقس على التلفزيون الجزائري pendant des années سنوات ونسلموا عليه انسان طيب الله يبارك ونحبوه بزاف. علي عاود لك عنتر يحيى. كنت تكلمت انا من قبيل على لي رومور يا لا ديرنيير هذه اللي كانت اللي من ذاك هذاك انسان يحب يبني يحب يدير حاجه يحب يعني يحط حجره الاولى باش يحسن الاوضاع خاصة في كرة القدم. عرفنا بلي هنا في الجزائر يعني البطولة ما راهيش مليحة، كاين مشاكل، كاين بعض النقاط من غير الفريق الوطني ولا المنتخب الوطني. يعطيه الصحة جمال بن ماضي. مي كاين بعض المشاكل في البطولة تاع كرة القدم. كانت إشاعات بلي في البداية قال عنتر يحيى ترشح ومن بعد جبد روحه ومن بعد عاود ولا عاود نو راح يكون رئيس ترشح باش يكون رئيس فاف ولا فيدراليه الاتحاديه الجزائريه لكره القدم ومن بعد نو سي روتيري راح جبد روحه نو عاود ولا كيسكي سي باسي ريالمون. اسكو سمعتني انا قلت نترشح ولا ما نترشحش؟ نو ديريكت. Donc le sujet à partir de là il est clos. On passe à l'autre question. Prochaine question. Non, je l'ai dit à des confrères journalistes, j'ai dit aujourd'hui je ne vais pas commenter les rumeurs. Je l'ai dit tout à l'heure. Ah ouais, le football, notre quotidien il est fait de rumeurs. Ce qui compte c'est la réalité. Et la réalité c'est que moi je ne me suis jamais prononcé là-dessus. Mais ça ne fait pas partie de priorité théâtre. Moi je ne me suis jamais prononcé là-dessus. J'ai dit que ma priorité c'était mon quotidien avec le club. Goulta après l'Assemblée Générale.
Donc c'est ça le plus important. Et on a beaucoup de travail au niveau du club. Donc après les rumeurs, Merci beaucoup. يعطيك الصحة. مهمة نقطة مهمة. Très important. En plus, أنا اسمح لي حبيت نقول حاجة. Voilà, effectivement, c'est pour ça. En fait, je le trouve très courageux parce que علاش pour moi un footballeur اللي كان عنده يعني تاريخ عريق والناس كامل حباتو، une carrière اللي حبتها الناس وسورتو ابري لو بوت هذاك والناس كامل حباتو، تجي في نهار وليله تقلب لي رومور المشاكل حتى يعني لي سوبورتر سيتي با فاسيل المواجهه في لي ديبيو كما قلت انت ما كانوش يعرفوك مليح، كانوا يعرفوك طونك فوتبالور، يعني نشوف انك المواجهه فوزيت تري كوراجو باش تدخل في هذيك المواجهه وتحط يعني بالك لا كارير ديالك ولا المحبه تاع الجمهور ديالك على المحك. بالك الناس تهضر بزاف على البيوت هذا، انا جامي نهضر عليه باسكو عشت انا 9 سنين في ليكيب ناسيونال. J'ai plus de 50 sélections en équipe nationale. Et moi, je ne peux pas accepter qu'on réduise ma carrière en équipe nationale à travers un but, vu même toute l'importance qu'il a. Oui. C'était un exploit d'équipe. Par contre, moi, je suis venu en équipe nationale, comme vous l'avez dit, avec courage, avec des copains, en 2003. Oui. Et on est venu pour défendre les couleurs. Aujourd'hui, je le fais avec la même ambition. Je me dis, moi, j'ai aucune prétention. Moi, je ne vais pas apprendre aux gens le management sportif. Je ne vais rien apprendre à personne. Je veux juste, moi, apporter ma pierre à l'édifice et contribuer à l'évolution de notre football. Humblement, je ne suis pas là pour apprendre quoi que ce soit à qui que ce soit. Avec mon équipe de l'USMA, avec les dirigeants qui sont avec nous, pour former une équipe. C'est pour ça que des fois, c'est réducteur. Oui, le but, c'est magnifique. Ça sera marqué à vie. Mais 9 ans en équipe nationale, c'est quelque chose qui sera marqué encore plus dans ma vie que ce but-là. C'est clair, mais demandez service خويا حبوا اسكو زعما قد نديروا كونسيبت جديد اسكو قد يجي كل يوم يجي الوقت الله هضر مع خالي فان حابه نوضح ثاني حاجه، كاين بزاف ناس ربما حاسبين باللي عنتر يحيى يعرفوه غير على حساب لو بوت اللي ماركاه في ليكيب ناسيونال، الوغ كو عنتر يحيى على لاج دو 17 ans ولا 18 ans كان سينيا في الانتر دو ميلان وين il a côtoyé de grands footballeurs معروفين عالميا كيما بيرلو كيما رونالدو، donc ça vous fait quoi? C'est bon, je l'ai dit tout à l'heure, à la capsule qu'on a fait sur Internet. Ric-rac qu'on retrouve à la En même temps, on fait une petite passe aux copains qui font ric-rac. Et je l'ai dit, j'avais des motivations personnelles qu'on fait que j'ai signé à l'Inter de Milan. Jeune, il y avait un risque, mais je savais pourquoi. J'avais une volonté de le faire. Alhamdoulilah, ça m'a mis un pied à l'étrier. Et pour ceux qui pensent que l'équipe nationale elle est venue plus tard, à 21, 22 ans, on a commencé avec le président de la fédération qui était avant le Hajj Raourawa. On avait commencé des démarches déjà quand j'étais à l'Inter de Milan pour changer de nationalité sportive. Pour jouer avec l'équipe nationale, on avait fait un courrier à la FIFA qui avait après débouché sur ce que vous savez, la loi, etc. etc. Mais c'est bien de remettre de temps en temps, parce que j'ai entendu par-ci par-là que beaucoup ont choisi l'équipe nationale une fois qu'ils ont su qu'ils ne pouvaient plus jouer avec la France. Non. Il y a des gens qui l'ont fait quand ils avaient 17 ans, quand ils avaient 18 ans, 19 ans, quand il y avait encore un espoir. Donc c'est bien de remettre les choses des fois dans leur contexte. انا اللي حاب نعاود نولي بارابور ليكيب ناسيونال دونك 9 سنين في المنتخب الوطني سي بلوس كو ريماركابل مي اون فوا لحقت ليبوك فايد اليلوزيتش vous avez pris votre retraite donc au niveau de l'équipe nationale mais بصح كنا حاسينك قادر تكمل et surtout que كنت déjà une figure de cette équipe nationale وين كنت قادر تكون le leader de l'équipe nationale et justement faire une passe la nouvelle génération et Kanjaya pour au moins gérer la transition. Je l'ai fait pendant plus d'un an avec Vaïda, pendant plus d'un an où j'ai eu l'occasion de côtoyer Vaïd, de voir sa méthode de travail, etc. Il y a eu pas mal de changements dans l'effectif. Et quand on vit dans l'équipe, on sent certaines choses. Les supporters, donc là, on était arrivé. Moi, j'estimais, pour ma part, que j'arrivais plutôt à la fin d'un cycle. On sent physiquement aussi quand l'équipe nationale, c'est le top niveau. Si on sent qu'on peut, à un moment donné, qu'on baisse un peu de niveau, qu'on n'est plus en marge d'apporter ce qu'on peut apporter, j'ai estimé, et ça m'appartient, j'ai estimé qu'il fallait mieux partir et laisser la place
à ceux qui venaient, كيما c'est tout. كيما اورونتان قلت لك شو حسيت كي في لا كوب دو موند شو حسيت قلت لي سي ان C'est un aboutissement, c'est un, Ah oui, c'est un rêve de gamin. Je crois que c'est pour ça, اسمح لي انتر pour revenir, c'est pour ça que les Algériens la plupart retiennent الهدف هذاك parce que c'était un but libérateur de tout un peuple qui a permis كذلك انه المنتخب يعاود يرجع au devant de la scène footballistique. Combien d'années ومن بعد يعني مر 86 c'est pour ça que يعني aujourd'hui les gens retiennent ça بالنسبه ليك parce que تقعد un héros national. Ça me fait chaud au cœur. Ça me fait تقعد un héros national. Après عندك الحق on peut pas réduire la carrière ديالك à un seul but ou là. Oui, surtout la carrière en club, ça c'est pas ce qui est le plus important, mais la carrière en équipe nationale. Et ce but, il est venu, encore une fois, on parlait de tennis, ouais. Moi je jouais pas au tennis. Il y a des garçons qui ont fait beaucoup de sacrifices pour qu'on puisse qualifier à la Coupe du Monde 2010 et qui aujourd'hui ne sont plus même actifs, ou certains, le seul aujourd'hui de notre génération peut-être qui joue encore, c'est Nadir Belhaj. Mais des garçons comme Nadir, des garçons comme Rafiq Saifi, comme Razzel, comme Ziani, Gawawi, Chaouchi, Samir Zaoui, Slimane Rahou, Mansouri, Yebda. Tout cela, on n'en parle pas, mais c'est des garçons qui ont fait en sorte qu'on puisse se qualifier à la Coupe du Monde. Et j'en ai oublié, je m'en excuse, mais qu'on fait en sorte de redorer le blason de l'équipe nationale et qu'aujourd'hui on soit aussi on revienne sur le devant de la scène, donc c'est à eux qu'on doit rendre hommage aussi. Ouais. Et ben espérons ان شاء الله نشوفوهم هما ثاني كذلك في نوادي ولا نشوفوهم كذلك يعاودوا يرجعوا باش يعاودوا يفورميو هما ثاني شباب ولا يساعدوا النوادي الجزائريه باش يزيد يطلع المستوى في كره القدم وخاصه البطوله الوطنيه احنا نهضروا عليها شويه هكذا، احنا نهضروا كذلك على الجمهور، نهضروا على الناس اللي يحبوا البالون وكاين اللي ما يحبوش واللي خاطيهم كاع ما يتبعوش بالون تعيسيو من داك هكا كيتفهموا ولا يحاولوا يدخلوا رواحهم، لكن نقولوها كاين 40 مليون اونترينور 40 مليون جوار. هيا حنا عندنا زوج برك زوج ما فهموا والو في بالون، مانيش فاهم كيف غادي اليوم يسلكوها، منذر وجليل. يا مو حاطينا قهوه يا اخو. اجبد على الكاميرا، قهوه صغيره في قبلي كبير الله يحفظك. زربنا برك يا مو الماتش راح يبدا. وش من الماتش؟ وش من الماتش؟ ليكيب ناسيونال. سيريو هذاك تلفت اللي حسبته غدوه راح يلعب على بالك مزيه. واش راح يديروا فيها اليوم في رايك؟ يا ودي كون جات لي انا الحمد لله الحمد لله اللي ما يشريك تا خاطيك لا دونس كلاسيكو ما نعرف بركه ما تيري برك صاحبي وي محرز هذاك كون جات لي انا نديروا اريير جول ما حاب تلعبوا شيرش بال. هذه هي الحكايه، ما كاينش اريير جول ما تكزيستيش يا جليل، كاينه اريير جوش بركه خاطيك البالو بركه. تما دوك انت تعرف بالو خير مني. انا ما نعرفش البالو البالو يعرفني انا ديجا كي تخرج من كرشمه بالو كات في رجلي. يا سيدي مادام انت تعرف البالو اعطيني زوج اسماء تاع لي جوار تاع ليكيب ناسيونال. او هذه واعره تلفتها لي. اصبر شوف الاول بلومي عقديه مونيوم 2021 راه واحد جديد. اصبر هنا اني تفكرتها. مخلوفي مخلوفي كان يلعب كوفرون هو كوفرون صاحبي. تعرف انا مخلوفي يلعب غارديان فتوش تلفت لي بينه هو وعنتر يحيى. عنتر يحيى تعرف عنتر يحيى؟ ولد حومتي عنتر يحيى كبر لك كيف عنتر قسمطيني نورمالمون هيك حسب الشوفه. انا من نفس لاميري صدراتا صاحبي كبرنا كيف عباك انا عنتر يحيى شفت البيت هذاك اللي ماركيه كونتر مصر. واش من البيت؟ تاع العام اللي فات. خاطيك البالون صاحبي هاك تتبع. اسمح لي انا هذاك قبل ما يدخل يلعب كنت نهضر معاه في التليفون، انا هو اللي نعت له كيفاش يلوحها وين يسكن الشيخ. تما دوك انت عنتر يحيى هذا مانيطا بلايكات قاعد تخرف غير فوتك من البالون دورها دونس كلاسيك ولا جيدو راني نهضر معاك. اسمع عنتر يحيى ها هو راك سيريو قسما بالله هذا عنتر يحيى والله غير عنتر يحيى زيد احلف قسما بالله. خلطت لي على بالك في الاول حسبته مبولحي. عيش بالو في رايك علاه باسكو اليوم جا ندير رجال. ناضلو شعار صح. لا حول ولا قوه الا بالله. بصح دوكا في القهوه هذه حنا وين حين نقعدوا ما كانش بلاصه راهي كومبليت الدعوه. هي من الجهه الاخرى كاين انت اكرم مليح. واعي انا هيا تهلاو لنا في رواحكم. ما تعرضناش عندك يا وين للدار راني توسوس لك بصح مرحبا بك. الله يعافيك. هيا تهلاو خاوي.
الي جليل ومنذر. جليل اللي كان من بين الفنانين اللي داروا لاسال بزاف، كانوا يهضروا على الرقص ويهضروا على لا دانس اي سورتو لي ديفيرونت كوريغرافي اللي كان دارهم. كان شارك مع فنانه جزائريه معروفه وحين نحكيو عليها دركا في غربه ستوري مع دي جي قدر. على بالك سي تري ديفيسيل باش دير لا كرونيك تاع اليوم مور هاد لي زيموسيون هذولك، فاهم؟ عنتر يحيى وبحضور عنتر يحيى، بحضور عنتر يحيى اللي بكاني شنو نقول لك اخويا، ردنا وهبلنا يا خويا. في سي ان بليزير، سي ان اونور دو تافوار معنا اليوم رايحين نهضروا في غربه ستوري على اون ارتيست اللي نبغيها بزاف ونورمالمون تبغوها بزاف. هي من مواليد 25 اكتوبر 1983 في مدينه بروكسل في بلجيكا، وهي نوال مدني. صح، نوال مدني. غادي نبدا هاد لا كرونيك جو في سي باش ندير علاقه مع كاع الزملاء تاعي باسكو كل واحد فيكم عنده اون امبورطونس. الحاجه الاولى اللي غادي نبدا بها غادي نبدا بدوغا، باسكو دوغا ليسبلوراتريس. دوغا البارح حكت لنا على الزيت باللي محينا صغيره محينا كبار، باللي الزيت اون لو ريكوبير ويولي كاربورون في الترك اكسيتيرا. كان علاقه راه تقول هذا الشهر هذا الزيت نوال مدني، الزيت في نوال مدني اكزاكتومون. كان علاقه وعلاقه كبيره باسكو نوال مدني كي كان عندها في عمرها سنتين انحرقت 3 دوغري بالزيت. ودونك elle a eu un accident grave وقعدت سنوات طويله وهي تعاني من هاد لا مالادي، حتى اللي وصلت في ليكول كانوا حاسبينها شير غارسون مونكي وزعقوا عليها بزاف ومضرت بزاف، مالغري اللي امها كانت اون انفيرميير وسوفراو معاها. بصح كيما انت قلتي باللي الزيت داروه كاربورون في الترك، هي لو كاربورون تاعها سيتي هاد لو كومبلكس وهاد لاكسيدون اللي صرا لها. تسمى هاد لاكسيدون اللي صرا لها سيتي فريمون سون كاربورون باش توصل وين وصلت. هذا سي لو بروميير اكس. الوغ لا دوزيام الحاجه الزوجه هي نوال مدني كانت في الديبي ما كانتش باغيه دير لومور، باسكو الناس يعرفوها في لومور في السينما، هي توجور بغات دير الرقص، على توجور فولي ات دونسوز، سي اون اكسيلون دونسوز. هي راحت لباريس كان عندها لاج دو 19 راحت لباريس ودارت بزاف خدايم صغار باسكو سي با فاسيل تروح ترقص اكسيتيرا، مي الا ريوسي باش تدخل في الميدان تاع الرقص ودارت اون توري مع ديامس وتورنت مام في لو كليب تاع ديامس الاخر. بصح حنا سمعنا باللي دان سولكو حبست لا دونس في الكليب، ما على بالناش علاش، بون سي با على بالكش علاش حبست لي كليب. نو جي با هاد لانفورماسيون فاهمه. وي نوال مدني اون لوي ا بروبوزي دير دي كليب كونتر لي برانسيب تاعها، البرانسيب ديالها، وهي كم ما نساتش انها جزائريه رفضت كامل هاد العروض وحبت تقعد في لومور وتحبس كامل لي كليب. فوالا سي توت ا سون اونور فوالا. دونك نوال مدني دارت جوستومون اون تورني مع ديامس، من بعد الا مرقت بالسري فاقت باسكو الناس كانوا يقولوا لها في باسكو انا بون انا جو لي كوني قبل لا بيرسي في مدينه وهران باسكو كتجي بزاف وهران، الناس القراب ليها كانت تضحكهم دير دي فان، قالوا لها علاش ما دير سبيكتاكل ولا دير سبيكتاكل. دونك بدات دير دي كور دو تياتر مع في ستوديو بيغماليون مع واحد البروفيسور سموه داميان اكوا اللي عاونها بزاف. بون كاع الناس تعرف كيفاش بدات، بصح ماذا بينا حنا نعاودوا نقولوا كيفاش بدات في لي بلو غران مومون تاع نوال مدني. المومون الاول تاع نوال مدني هو في جمال كوميدي كلوب. نخليكم على فيديو مع نولوا لهاد لافونتور. Et le plus grand humoriste de ma vie, ça reste mon mec. Et dernièrement, il m'a fait une bonne blague, il m'a largué. C'est mal passé, hein, je vous le dis tout de suite. Et je suis tombée sur le clip de Beyoncé, son dernier clip. Dans son clip, elle se fait larguer, vous l'avez vu? Seulement elle, quand elle se fait larguer, elle est au top. Même quand elle pleure, elle a du style. He broke my heart. My heart is breaking down. It's breaking down. Même sa larme, elle fait un cœur. Oh. Toi, quand tu te fais larguer, t'es en survette. T'as tellement pleuré que t'as les yeux de Gollum. Et toi, c'est pas ta larme, mais ta morve qui fait un cœur. Voilà, donc ça c'était l'excellente Nawal Madani. أنا والله العظيم نهار اللي شفتها في الجمال كوميدي كلوب اون لا كونيسون في لا في بريفي ما كانش على بالي بلي عندها لي طالون تاع الضحك باسكو انا توجور عرفتها دونسوز اكسيتيرا. ولكن كاين ولكن يا عمي با وي كيما كل مره وقع مشكل كبير في لو كوميدي كلوب باسكو كانت لا سول امراه في لا تروب. ما كانت تشوف فيها على بالك كون نحوسوا في هذه لا كرونيك تاع شحال كاين من طابو عندك فيلتر. الوغ لو بروبليم اللي وقع لها سي كلا كيتي ما بالش لا فات باسكو هي لا كيتي او بو دو 6 موا 6 شهور لا كيتي لافونتور ما نجمتش باسكو عانات من الماتشيزم
باسكو قالت لك باللي كاع لي هادو لي زوتر هيموريست سيتي كانوا رجال دونك داروا لها لو ماتشيزم داروا لها لا بريسيون وكاين حاجه كي اونكور بلو غراف اللي عرفناها سي كو كانوا يخونوا لها ميم لي فان تاعها يقولوا لها زعما ايا بين لنا لافون تاع اليوم هي على نيتها دير لافون طاك يخونوها سيدي يديرها سور سان ديريكتومون Elle en parle dans son film. Elle en parle dans son film راني جاي لها من بعد راك تسبويل يا او يشارك في لا Il كرونيك fait sa chronique, frère. Il fait sa chronique. معليش شوف يسبويل لنا غدوه تحكي وي جي في ليميسيون سبويل عن طريق يحيى سا باس Il m'a dérangé, là, بالك. il m'a déconcentré voilà bon نعاودوا نولوا alors ce qui est bizarre c'est que جمال دبوز زعما واحد انتيليجون وهي كبرت شويه في عقلها صدر خلات هذوك المشاكل بين الكوميدي كلوب وهي وعرضها في مراكش واه راحت لو مراكش دو رير سيتي فريمون لا شانس تاعها اللي دارت لو فري ترومبلان ولا كونسيكراسيون على فيديو باسكو تهضر على السحور وعلى رمضان على بها خير هاد لا فيديو نخليكم على فيزيون تاع السحور تاع رمضان مع نوال مدني. J'aime bien le ramadan. Pour moi, c'est comme si c'était un peu Noël chaque soir. C'est vrai, on dîne en famille, les tables sont bien garnies. Hein? C'est vrai, c'est super. Moi, ce que j'aime, c'est le repas juste avant l'aube. C'est celui de 4 h du matin. Tu vois toute la famille dans la cuisine. T'as l'impression que tout le monde revient de boîte. J'aime bien. Et tiens, on te réveille, tu vois, pour manger. T'as les yeux encore fermés. Vas-y, s'il te plaît. Tu vois, et tu mets pas d'ordre dans ce que tu manges. Tu peux commencer par une brique, un Snickers, une harira froide. Tu vois? Tu respectes plus ton corps. Ah bah ouais, elle a raison. Voilà, donc هذا سيتي لو مراكش دو ريغ مالغري كان عندها مشاكل مع الانتاج تاع جمال دبوز جمال كوميدي كلوب ولكن لا شوازي باش راحت وميم في الباساج تاع سور سان الناس في هذا السكاتش كاع وقفوا كاع مالغري دارها في لا بروغراماسيون معاك بصح الناس كاع وقفوا صفقوا اكسيتيرا هو جا تشوف لو مالاز شويه سور سان فوالا بصح هذا لو سبيكتاكل دار لها نقله نوعيه صحيتي دوغاش نقله نوعيه اين الشجره نقله نوعيه في لا كارير تاعها وبيان سور نوتر شامبيون عن طريق يحيى سبويلاني قبيله تسبق الاحداث سي فري كو هي دارت فيلم قبل ما نتفرجوه الفيلم تحكي فيه كاع ليستوار تاعها كيفاش بدات مع يا دي سيكونس مع الاب تاعها كي سون تري توشاوني بزاف انا واحد من الناس دونك ليستوار تاع الرقص تاعها ليستوار تاع كيفاش وصلت لباريس على سوفريت اكسيتيرا سموه سي تو بور موا باسكو على بالكم لي ستاند ابر من يوصل من يكمل السكاتش تاعي يقول لك سي تو بور موا دونك غادي نخليكم على لي زيكستري تاع سي تو بور موا فيلم نجاح كبير وعجبني بزاف بالك شفتوه واللي ما شافوهش نعطيكم فرصه باش تشوفوه et ça donne ça. Enfin les extraits. 1995, Bruxelles. À droite, c'est moi, Lila. Et ça, c'était le début des ennuis. Lui, c'est mon père, Omar. C'est les filles. Elles font la danse au gymnase. Et eux, c'est les balances du quartier. Il y a que des noirs là-bas, Al-Khalid. Et les arabes aussi. Je voulais être danseuse, mais mon père avait d'autres projets pour moi. Je vais déchirer vos passeports, je vais vous envoyer au bled chez ma mère, et vous allez faire du moonwalk sur les cactus. Mais 15 ans après, j'étais toujours à fond. J'avais qu'une idée en tête, tenter ma chance à Paris. Voilà. دونك هذا الفيلم فريمون شوقتني على بالك الفيلم انا عجبني بزاف ودار فرونشمون لونسا لا كارير تاع نوال المدني ومن بعد دارت دي فيلم كيما alibi.com فوالا دونك اكسيتيرا مي يفو سافوار باللي نوال المدني ما ديرش غير هاد الصوالح نوال المدني كانت منشطه دون اون ايميسيون تيلي وين الا روسو ريك جيمس شاغي وايكليف جون اكسيتيرا وربحت ميور وومن شو في 2015 ان تيتر لو جلوبالز دونك فوالا دونك هذا سيتي لا كارير تاع نوال المدني ولكن نوال المدني راقصه وجات الجزائر جو بونس كو 2015 داير 2015 الجيري فوالا وعندنا ثاني ان بوتي سكوب سيك في ليكيب تاعنا انا كنت حاسبها انا ما شافش عندها من هذا السيد نحسها غير صغير بصح قال لي رقصت مع نوال المدني اللي هو جليل تاعنا تعطيونا تصفيقه عليه باسكو غادي يدخل يدير لنا اون بتيت دونس افيك دي جي سوبا مستر جليل بليز جو Tu peux nous...
Bravo, bravo. Merci. Voilà, c'était ma chronique غربة ستوري sur Nawel Madani. Merci beaucoup Riyad. Merci beaucoup. غربة ستوري واختار يروح يجيب لنا حكايه من يعني من حكايه تاع الجزائريين اللي نجحوا. سي فري كو لي ديبي يعني سون سوفون تري ديفيسيل مي ومن بعد يفو فريمون واحد يساكروش يظل بلي ما كانت سهله لحتى واحد même انت بالنسبه لي يعني l'arrivée enfin le départ ديالك dans le monde du foot et في هذه لا ديسيبلين c'est toujours pas évident mais il faut s'accrocher يعني واحد لازم C'est clair, on a tous une histoire, on a tous une histoire particulière. Et tout à l'heure on parlait du foot, on disait que le foot c'est le sport pour les gens très très modestes, mais pour prendre nos générations, là, les joueurs algériens, tu vois des artistes comme ça, en général ils viennent pas de familles riches. Ouais. Ah bah oui. C'est des gens, ils ont eu une volonté, ils ont travaillé. Tu prends le dénominateur commun de tout le monde, toutes les réussites sportives, c'est des personnes qui ont beaucoup travaillé et qui n'ont jamais rien lâché. Ah bah oui. Et à travers Nawel Madani ou beaucoup d'artistes qui ne sont pas en lumière, j'ai eu l'occasion de voir 2-3 spectacles en stand-up, même d'autres, des jeunes artistes qui sont ici, qui sont chez nous, qui méritent aussi de réussir, mais ce qu'on peut leur souhaiter, c'est de s'accrocher, de croire en leurs rêves, parce qu'on reste dans le domaine du foot. Il y a des petits garçons peut-être qui jouent dans des endroits en Algérie Tout à fait. que beaucoup de personnes ne connaissent pas, mais qui pensent que c'est impossible. Exact. Mais aujourd'hui, déjà, il y a le destin. Dieu nous a tous écrit une part de notre destin quelque part, mais aussi la volonté et ne rien lâcher. برافو يعطيكم الصحة en tous les cas. Allez, on va enchaîner نزيدوا ونواصلوا باسكو الحديث مازال طويل عنتر وما غاديش نطولوا عليك على بالنا بلي انت لي جورني ديالك طوال ما باقيش بزاف للسحور مي غادي نسحروا معاك على كل حال. نتكلموا على موضوع حساس، نهضروا على كرة القدم، نهضروا على المنتخب الوطني، نهضروا على الناس اللي يحبوا الكرة والناس اللي يحبوا يشوفوها والناس اللي يحبوا يعيشوا الفرحة تاع كرة القدم. اليوم كيف كل مرة يعني كود جول، الكود جول هذا اللي بوسي بار ماري اللي كل مره تجي تتكلم على موضوع حساس. اليوم عنده فوالا باش يقدر يشوفها جوا باش يقدروا فاس فاس هكا على خاطر الموضوع هذا حساس جد وحساس. ماري نحي الفلتر. ماري وي كرة القدم نعرفوا بلي انت تحبي كرة القدم. وي نحب كرة القدم دونك بيسكو عنتر يحيى راهو معنا اليوم نعاودوا نرجعوا معاه شويه اللور اليامات تاع درمان. دونك كي نتفكروا يامات درمان يجونا دي زيماج تاع الفرحه لي شونسون تاع ليكيب ناسيونال العلامات ان بو بارتو اي تو. ولكن اليوم انا اشاك فوا نعاود نتفكر هذوك اليامات تجيني اون فيديو دائما في بالي اللي نروحوا نشوفوها انصامبل. هادو كانوا دي جونز اتيديانت دونك الفرحه كانت ان بو بارتو في الجزائر حتى في الاقامات الجامعيه. دونك كما كنا نشوفوا في هاد لي زيماج اليوم لا كيستيون كي سو بوز وعلاش هاد لي سين دو جوا ما نشوفوهمش ولا ما نعيشوهمش حنا نساء انا شيماء ولا اميره في لي ستاد. Donc, Ntaya, c'est vrai qu'on est très très ému de vous avoir aujourd'hui ici parmi nous. دايما نشوفوك تلعب في التلفزيون. On n'a pas eu l'occasion باش نكونوا حاضرين وانت تلعب داخل لو ستاد. C'est vrai que c'est un problème. C'est une question de société. C'est une question aujourd'hui sans faire la langue de bois. Aujourd'hui, on vit dans une... Le football, c'est le reflet de la société, en général. Aujourd'hui, vous le voyez déjà, le fait qu'il y ait une pandémie, qu'il y ait le huis clos, ça génère de la frustration chez les supporters. Donc la frustration, elle est à travers des colères, etc. Et qu'aujourd'hui, on n'a pas, moi de ma connaissance, même en équipe nationale, qui compte NJ, mais on a l'habitude de voir on va dire des femmes en tribune. Mais pourquoi? Moi, je suis pas contre. Je suis pas contre. Mais aujourd'hui, c'est vrai que quand on voit aujourd'hui la vidéo, on voit qu'il y a des personnes âgées, des jeunes. Des familles. Il n'y a pas un vecteur social et un vecteur d'union
aussi important que le football. C'est clair. Il n'y a rien qui peut unir le peuple autant que le football. دونك عندنا لو بروبليم كي سوبوز اليوم ولا لو كو دو جول ديالنا ديال اليوم دونك انا نشوفوا نساء يخرجوا يديفيليو برا نشوفوا نساء كي دي فام الجيريان اللي يحبوا كرة القدم ويتفرجوا على كامل لي ماتش اللي يجوزوا ولكن اليوم اسكو سي ان تابو لا فام الجيريان تروح لو ستاد ولا عيب ولا اون با كومبري بيان واش صاري Franchement, est-ce que c'est un tabou? Moi, j'en entends parler. J'ai jamais eu l'impression. Ouais. C'est pas faire vraiment de la langue de bois. J'ai pas eu l'impression que ça soit un tabou. Aujourd'hui, on voit qu'on a une équipe nationale féminine. Il y a des clubs. Il y a dans le projet du nouveau président de la fédération, il ambitionne de développer le football féminin et qu'aujourd'hui, on le voit, la femme dans la société algérienne, elle a plus que sa place de par l'histoire, de par aujourd'hui l'émancipation. Après, la culture, elle peut prendre le pas des fois sur le quotidien, mais on doit, les instances, en particulier, peut-être que vous inviterez le président de la fédération, il pourra y répondre mieux que moi. C'est clair, il est prévu. Hein, oui. Il est prévu. Il pourra y répondre mieux que moi s'il a l'ambition d'ouvrir un peu plus les stades, on va dire, aux femmes. Et ce ne sera pas pour déplaire aux acteurs du football. Mais le seul endroit اللي قعدنا غير بيناتنا بديت تحرك لي في الكونفليكت ديالي دونك لو بروبليم كي سو بوز هنا ريالمون سي كو العديد من البلدان يعني ماشي برك الاوروبيه حتى الافريقيه كاين نساء يدخلوا لو بلو نورمالمون دو موند يشوفوا دي ماتش اليز وبدون يعني حتى طابو ولكن اليوم الجزائري كي تروح تسقسيه تقول له علاش النساء ماشي يعني مرحب بهم في الاستاد يقول لك ربما حين يجاوبوك يقول لك النساء حضرت بارتو elles sont présentes partout les femmes algériennes حنا قعد لنا غير استاد حد نغتخو بيناتنا حبيتوا تزاحمونا فيه. Je pense pas que ce soit un truc d'exclusion, une zone d'exclusion entre guillemets. Je pense surtout que au niveau de l'éducation, au niveau des jeunes, nous-mêmes dans le football, chacun à côté de soi, il doit apprendre à ces jeunes garçons aussi de traiter ces femmes qui soit vont jouer au foot, soit qui va côtoyer au stade, comme s'il avait sa sœur en face de lui, comme s'il avait sa mère en face de lui, et que l'émotion du stade ne doit pas engendrer des violences verbales, ne doit pas engendrer quoi que ce soit. Parce que le résultat sportif, des fois, génère des transformations physiques, des réactions disproportionnées, ici ou ailleurs. Hein. Moi, je l'ai vécu dans des stades en Europe. Il y a des gens qui sont d'un niveau d'instruction très très élevé. Quand ils rentrent au stade, tu ne les connais plus. Hein. Donc, il y a un phénomène social. On doit faire encore plus attention à l'éducation de nos gamins pour permettre à la gente féminine aussi d'être présente dans les stades. Oui, il y a eu plusieurs initiatives اللي كانوا داروا في عام 2016 نهار لعبة قسنطينة مع سياسي الملاحة سياسي والملاحة وي كان 20 اوت نظم دار ان كاري سبيسيال بوغ لي فامي والمبادره كانت نجحت وحتى يعني نهار لعبه ليكيب ناسيونال في مصطفى تشاكير ثاني زادوا داروا ان كاري سبيسيال بوغ فامي ولكن اليوم العام اللي فات برك شفنا عده مبادرات دارت في ولايه تيزي وزو في ملعب اول نوفمبر وين يعني الجمهور تاع شبيبه القبائل il commence à accepter la présence féminine dans les stades et je trouve que c'est une très très bonne chose. Je ne pense pas qu'il y a un manque qu'ils n'acceptent pas. Un rejet, un refus. Moi, je ne pense pas qu'il y ait un rejet parce que quand on voit dans les clubs, à la fédération, il y a des femmes qui travaillent dans le football, il y a des femmes qui sont dans la presse sportive, il y a des internationales, des filles qui sont... représente l'équipe nationale A féminine au niveau international. Bah oui. Je pense que c'est juste... Dernièrement, il y a eu une polémique à la femme arbitre qui est dans le stade. Enfin, nous, on a eu l'opportunité de la voir. Et vraiment une arbitre très compétente que je tiens à saluer et à qui je souhaite beaucoup de succès. Et je lui souhaite d'arbitrer des matchs de Ligue 1. Nous, elle nous a arbitré en U21. J'ai assisté à un match, elle a de l'autorité, elle a de la prestance, elle s'impose, elle est juste dans ses choix. Donc
Moi, je suis pas. La compétence, place à la compétence, c'est ce qui est le plus important. Justement, Riyad, une petite question. باختصار باش نختموا هذا الموضوع بس مازال باقي لنا فوالا في الموضوع اوتون كو جوور يعني نعاودوا نرجعوا اسكو سا كونت بور فو كي تدخلوا للستاد وين كاين لي فامي وكاين النساء يعني اسكو سي امبورطون ليكم انتوما اوتون كو جوور سورتو او نيفو دو نحكوا على المنتخب الوطني وين كاين العائلات بون يقدر يغيب Non, c'est important. Il y a des matchs où, quand vous jouez en Afrique, quand vous jouez dans des stades, où peut-être il y a une telle tension que ce qui est important, c'est que le stade il soit plein comme un œuf et qu'on vous soutienne. Voilà. Mais après, ce qui appartient, c'est la sectorisation dans le stade. Il y a des secteurs famille, il y a des secteurs femmes, il y a des secteurs pour tout le monde. Donc, ce qui est important, c'est que le stade il soit plein. bah oui. Mais après, il y a de l'ahbina, ça يكون انفتاح في الملاعب ربما لازم les joueurs ولا les dirigeants يبداو هما يجيبوا نساهم يتفرجوا عليهم. C'était ma question. باش يعاودوا يولوا. C'était ma question. Voilà, c'est une famille. Bon, merci Marie, غير حب خلاص c'est bon. Conclusion. صفر بينالتي صفر بينالتي هذه بينالتي. C'est ça le sans filtre. فوالا ميرسي بوكو يعطيكم الصحه ميرسي ماريا نكملوا قبل ما نمروا لا كرونيك الاخرى لا ديرنيير تاع اميره اللي اليوم راهي كيف صغيره وبحينا كبار بحينا كبار وي غادي نفوتوا ليها عندنا فاس فاس كما كيقول حكيم ذكر هذاك الوقت فاتشا فاس فاس راس راح يندار في هذا اليوم بين لا نوفيل جينيراسيون كنت غادي نقول لونسيان جينيراسيون بصح على ملاحه بين دو جون هنا في البلاطو بين اكرم وعنتر يحيى avec les questions اللي راح يطرحهم اكرم العنتر عنده ان كيستيونير سبيد اكسبريس راح يديروا هكذايا Question pour un champion. يا روح ليك Je sais. Mais la pression, un petit peu de pression avant. un petit coup de pression. Qu'est-ce qu'il a écrit fallait pas تمد له لافيش في الاول. Allez, let's go. Allez, روح c'est parti. Alors j'ai 5 questions. En vrai, c'est un top speed. Et juste, je vais te donner, c'est un peu comme le ric-rac. Et je vais te donner, en fait, vous donner, pardon, deux... Tu peux tuer, hein. D'accord, super. Donc, je vais te donner... tu as tutoyé Antar Yahya à café émission de Donc, entre deux choix, et puis vous choisissez... enfin, tu choisis, pardon, comme vous voulez, rapidement, bien sûr. Alors, Bouguerra Halish. Les deux. J'ai joué avec les deux. Il faut choisir. Boogie ou Halish. C'est dur parce qu'on a joué à 3. C'est dur. C'est ça, c'est le 3-5-2, je sais. Donc c'est dur de se... C'est le but, un 3-5-2, donc Bouguerra Halish. Bouguerra. D'accord. Boogie, ok. Vous prenez qui dans votre équipe à la dernière minute entre Riyad Mahrez et Rabah Madjer? Si on doit jouer tout de suite. On parle si on doit jouer, d'un aspect purement footballistique. Si on doit jouer tout de suite. Tout de suite. Si on doit jouer tout de suite, je prends Riyad Mahrez parce qu'il est encore actif. Si on doit jouer Mais si en 82... si tu dois me dire aujourd'hui en termes de ce qu'a représenté aussi un monsieur comme Rabah Madjer, j'ai énormément de respect pour lui et j'aurais choisi lui. D'accord. Quel est l'attaquant qui t'a donné le plus de mal? Alors l'attaquant contre qui j'aimais pas jouer, c'était Miroslav Klose. شكون يجي يدير لكم l'ambiance في الفيستير لو كان تخير اليوم بين قاده وسبا؟ قاده يسبا. قاده ديريكت. اسمح لي. Et puis نمروا la question الاخرى انا بالنسبه لي سي حلم ليا في الكرة القدم تاني اللي نحبها بزاف دونك جو سي ان امورو دو فوت مي راني حاب نشوف الكاركتير تاعك دو ليدر اللي بينتو في الميدان سورتو مع ليكيب ناسيونال انه نشوف علاش لا كاش نهار عنتر يحيى اونترينور. اونترينور ماهيش لا فوا اللي تبعتها انا. D'accord. Donc c'est très peu probable de me voir un jour entraîneur. Ça reste probable. D'accord. Voilà. Il n'y a rien d'impossible في الدنيا هذه. probable ما كاين شويه. يعطيك الصحة أكرم. ميرسي بوكو أكرم يعطيك الصحة ميرسي على الصراحة ديالك عنتر يحيى. علينا راح نختموا هذه الحصة بيان سور ايفيدامون نعطيو الكلمة الأخيرة لعنتر يحيى مي قبل ما نتفرقوا كما عودناكم مشاهدينا الكرام على قنوات التلفزيون الجزائري نكملوا بنقطة إيجابية صغيرة ومحينها كبار اسمها دوغا عفوا أميرة راهي معنا أميرة الإكسبلوراتور. ساسافيندا. Alors Riyad,
سي فغي نكملوها بنقطه ايجابيه دائما مع لا كرونيك ديالي مي بحضور عنتر يحيى اللي حكى مقبله ودار ان كرونيك بوزيتيف 100%. حكى على لي جوار تاعنا منين بداو وين لحقوا. دونك حرق لي لا كرونيك قلت ندير كرونيك واحده اخرى ايجابيه سي بون بداها كامل هو. دونك اليوم راح نحكي على صغيره ومحاينها كبار. دائما نحكوا على دي جيست صغار اللي نحقروهم تصرف صغير في المجتمع واللي يقدر نحقروهم بالعين مي يكون عندهم اثر كبير. والجيست اللي حنهضر عليه اليوم واش نديروا مور ما نكملوا ناكلوا شوينغوم ولا مور ما نمضغوا شوينغوم. خلاصوا لي سوجي. ولي سبورتيف ياكلوا بزاف شوينغوم. كاين اللي يبلعوه كاين اللي يرميوه. كاين اللي يبلعوه كاين اللي يرميوه. فوالا تحت الطابله. دوك نوض نفيريفي كامل تحت الطابل ديالكم. بعث لك في سروالك. دونك فوالا هذا هو لو جيست اللي حنحكيو عليه اليوم. قبل ما نحكي لكم على هذا لو جيست تاع شوينغوم ديما تحيه في الغيبيه لشاهيناز نحكوا ما قبل التاريخ وكيفاش جا شوينغوم. ما قبل شاهيناز. ما قبل شاهيناز. دونك نرجعوا ليستواغ تاع شوينغوم كي اكزيست من بكري ما على بالناش ميم با من وقتاش اكزيستي من بكري. كان يسموه اللوبان كان سيتي ناتورال ينحوه من الشجر ويبلعوه. على بالي بلي لا ايتي اندسترياليزي ولا ينتباع اون كونتيتي 1869. اكزاكتومون يعني حركت لي لا كرونيك انا درت دي ريشيرش كيفاش انت لقيتها تمتم وانا درت دي ريشيرش. نعرفها. المفروض تاعكم. نعرفها. فوالا دونك فوالا وقتاش ولينا نعرفوا شوينغوم تاع دوكا من 1869 وين كان في الامريكان. عندك لي ديتاي بجيب لك وراك تاكل عليه باش يكمل لك لا كرونيك تاعك. وراك دونك يتسمى من 1869 وحنا ناكلوا شوينغوم ونمضغوه ونرموه. صح ولا نبلعوه ولا نبلعوه. ايبا نرموه بوكو بلوس باسكو شوينغوم هو ثاني حاجه اكثر حاجه تترمى في لا ناتور بعد لي ميغو. فوالا البوانت فوالا تاع الدخان. تاع الدخان اكزاكتومون. ايبا بلغه الارقام في العالم نكونسوميو اكثر من 370 مليار حبه تاع شوينغوم في العام. داكور. من كل 10 حبات 7 يترماو 3 ما على بالناش وين يروحوا ما تبعوهم مشى تبلعوهم يترموهم في لابوبيل مي هذوك 7 لقيناهم بلي ترموهم سي لي زيتود اللي يقولوا هكذا. ساشون كو شوينغوم كي يترمى في الارض يقعد ما بين 5 سنين و6 سنين باش يديكومبوزا وباش تروح تنحيه سي تري ديفيسيل. لازم لك ماتريال كبير ولازم دراهم كبار ولازم لك بزاف الماء على جال هذيك الحبه تاع شوينغوم الصغيره اللي مضغتها في ربع ساعه تبردي بزاف ديال لتر تاع الماء ونشوفوها في لا فيديو سي بوبلي. ما يروحش صامت. هذا علك هذا شوينغوم. هذا شوينغوم. عندي سمعتهاش احنا في الوهران نقولوا بالعميه هذا علك بالعلك. فوالا سي بوغ سا نقولوا صامت كي شوينغوم لصقت فيا كي العلك باسكو كي يلصق ما يتنحى. على جال هاد السبه كاين دول اللي لقات حل لهذا الشيء على جال هاد الشوينغوم اللي يترمى. كاين بلاد جابتها من الاخر ما راحش نهضر على لا تركيا ناس والله ما راح نهضر على لا تركي. كاين بلاد جابتها من الاخر منعت شوينغوم يدخل لبلادها سي انتردي. يستنى بلا عقل امبريي. هو المدني يسرقوها لي بلاك حنا يسرقوا لي زوج. راح ندير لهم كويز ونقول لهم واش من البلاد. عصرا نجيبوا سحور. ايبا كي تكونوا رايحين ان شاء الله رحتوا لسنغافوره ايبا نحوا شوينغوم من لا فاليز تاعكم. شتاه ماشي سنغافور سنغافوره. سنغافوره بلاد واحده اخرى ما نعرفوهاش هذه. سنغافوره ايبا لازم تنحوا شوينغوم من لا فاليز باسكو يحبسوكم في الايروبور عندكم اموند تاع 5000 دولار ويقدروا يرفدوكم باسكو يعتبر من الممنوعات. ترفد حاجه واحده اخرى ما ترفد شوينغوم. غادي معك العلك تاع 1000 فرنك عندك 5000 دولار. وي هذه سنغافور وهذا الشيء راهم من 1992 اللي حبسوا شوينغوم في بلادهم. نروحوا لبلاد واحده اخرى اللي بلا عجز الانجليز دارت دي زيتود ودارت حسابات. صبري شويه شاهيناز مازال. دونك الانجليز اللي دارت حساب شحال يستقام لها باش تنقي شوينغوم اللي يرموه في الارض. في المتر كاري في لي جاردان تاع الانجليز لقاو بلي في 1 متر كاري باش ينقيو شوينغوم اللي فيه يستقام لهم 1.5 بوندا بدراهمنا 31000. ساشون كو هما يشروها ب 3 سنت يعني تشريه ب 3 سنت تمدغو ترميه تصرف عليه فوا 50 يا اخي فوا 50. فوالا وعلى كملوا في هاد لي زيتود واش لقاو في الانجليز باللي في العام باش ينقيو الشوارع تاعهم يصرفوا 60 مليون بوندا بدراهمنا 11 مليار
باش ينقوا الطريق من شوينغوم. من هكا من شوينغوم. اكزاكتومون. وعلى جال هذاك الشيء واش راحوا داروا؟ داروا قوانين صارمه. وين؟ رياض. انا ورياض سافرنا الانجليز مع بعض، يعني اللي ما على بالوش. دارت لاكوني كاع باش تقول هكا. في الانجليز سي فغي سي انتردي، ما تقدرش ترمي شوينغوم، وداروا لهم دي زاموند. وفوق هذاك الشيء واش داروا دوكا الناس اللي تخمم وتحب تدخل دراهم؟ دوكا تقدري تبعثي لي هذيك لا فوتو يا شاهيناز، باسكو داروا هاد لي بوبيل سبيسيال باش ترمي فيهم شوينغوم باش يعاودوا يروسيكليهم. بان بشوينغوم ولاو يخدموا صبابط، ولاو يخدموا لي غوبلي، وكيفاش نقولوا الجمع تاع مشطه مشايط مشطات ولا مشايط. دونك ولاو يخدموا دي برودوي بالشوينغوم ويبيعوهم. هاد ليدي بدات في الانجليز مي بدات تمشي في لي بيي اوروبيان. ولا يخدموا لك بوط كيما هادو بالشوينغوم تخافي تجوعي تاكل عباك نورمال. انا نديرها. ميزابار الريسيكلاج تاع الشوينغوم كاين فنانين اللي ولاو يديروا ريسيكلاج باللوحات فنيه مخدومه من شوينغوم. نون سولمون فوالا باش يخدموا لوحات فنيه، مي مثانيك بور سونسيبيليزي باللي يا ناس ما ترموش هاد الشوينغوم. سي تري بو. كاين فوالا لي فوالا راهم يحطوهم سور انستغرام سور لي ريزو سوسيو وين تلقاوهم دي فوتو ولا دي تابلو مخدومين بالشوينغوم. دونك يا ناس كي تكملوا تاكلوا الشوينغوم تاعكم ما ديروش تحت الطابله، مدوا الضوء وما ترموش في الزنقه، اعطوه لي نطمو نخدم به صبابط وندخل دراهم كالعاده. قبل ما نختموا عن طريق يحيى بالك سؤال اخير ومهم كذلك. كاس كوطوني ديريكتور سبورتيف ولا كي نكونوا مدير رياضي تاع ولا ماناجير سبورتيف تاع نادي، واش نستناو من الرئيس الجديد تاع الاتحاديه ولا كاس كون اتون كوم يعني مزور، ولا كيفاش انا نشوفوا يعني لو شونجمون كيفاش راح يكون في الايام القادمه في كره القدم وفي البطوله الوطنيه خاصه؟ هو طرح المشروع تاعو الرئيس الجديد في لاسامبلي جينيرال، طرح المشروع تاعو. سي دابخي لي بروغرام اللي شفناه سي ان بروجي تري امبيسيو. نتمناو للكره الجزائريه ان شاء الله ينجم يطبقوا. بعد حنا كاين في الفوتبول ناسيونال درك عندنا ليكيب ناسيونال كي لا لوكوموتيف la source de bonheur de plus de 40 millions de personnes à l'intérieur et à l'extérieur du pays. Après, on a le football local, les clubs quotidiennement. J'espère que l'équipe nationale sera préservée, premièrement, qu'elle sera préservée et qu'Inch'Allah fera les meilleurs résultats possibles pour continuer à donner le sourire à tous nos concitoyens. Et j'espère qu'en parallèle, Inch'Allah, il va répondre à la... يخمم في لي كلوب باسكو حنا كل جمعه كل سبت كاين نلعبوا كاين بزاف المشاكل في البطوله تاعنا. كاين مشاكل تاع اربيتراج، كاين مشاكل دورغانيزاسيون. Il y a des problèmes au niveau de la formation, les diplômes ils sont bloqués pour certains éducateurs, dans les entraîneurs عندهم مده ما نجموش يعقبوا les diplômes تاعهم. J'espère qu'il y aura une pensée aussi pour au-delà des diplômes pour les entraîneurs, qu'il y aura une pensée aussi les cadres administratifs du football. Ça c'est des choses importantes. J'espère que à travers le programme Taoun, il y une partie, parce qu'on sait que c'est pas évident. On lui souhaite moi personnellement نتمنى له نجاح parce que النجاح تاعو هو النجاح تاعنا ان شاء الله. ان شاء الله. هذه الحاجه اللي نجم نقولها. فوالا. وباش الفريق الوطني ولا المنتخب الوطني كذلك يواصل في المسار ديالو لازم النوادي الجزائريه كذلك تخرج لاعبين محليين اللي يقدروا غدوه هما ثاني تكون عندهم مكانه تاعهم في المنتخب. رياض لاعب جزائري مهما كان البلاد اللي يلعب فيها لو بوين تاع لا كارير تاعو يعني اللي يستنى فيه هي ليكيب ناسيونال. ولازم اي جوار هنا في الجزائر ولا خارج من الوطن لازم ينجم يحلم ليكيب ناسيونال. بس باش نجم تحلم انت بليكيب ناسيونال كاين منظومه هنا فوتبوليستيك كرويه هنا عندنا في الجزائر لازم تتسقم. C'est pas juste le rectangle vert وروح العب il y a des choses qui doivent se mettre en place inchallah باش يمدوا l'opportunité للجوار لوكال يحلم بليكيب ناسيونال باسكو ما ننساوش كان ليكيب ناسيونال اللي ربحت كاس افريقيا الامم نصها اكثر من نصها كانوا يلعبوا هنا وكي خرجوا لوروب باللي جاوا ليكيب ناسيونال سي كي يا اون بات هنا كاين يا لو جوار لوكال عنده كيما الجوار الاخر اللي يلعب في بلاد اخرى à partir du moment الواحد il est algérien والصاحب بنفسه il est algérien ينجم يمد 100% للوطن مرحبا به. الله يعطيك الصحة. كلمة بالك أخيرة للمناصرين تاع اتحاد العاصمة واش نقولوا لهم اليوم في هذا الموعد في هذا شهر رمضان؟ عبنا بلي الشامبيون مازال ما خلاص مازال ماشي مازال بعيد. مازال بعيد.
ولا نقول لهم صحة رمضانكم ان شاء الله كاع الجزائريين ان شاء الله تصوموا بالصحة والهنا و aussi j'espère que نخرجوا من لا بانديمي هذه لو بلو رابيدمون بوسيبل باش نرجعوا للفوتبول اللي نحبوه افيك ان لين سوسيال بيناتنا مع الجمهور واللي عم بالهم درك يعني دائما يعني نوصل في نفس الرساله نقول لهم اللي احنا نخدموا في مصلحيه الفريق ونخدموا باش يكون عندنا اون ايكيب اللي تنجم هي ليكيب هذه اللي تفرحهم وتفرحنا ان شاء الله. ان شاء الله. ميرسي بوكو عنتر يحيى يعطيك الصحه شكرا. وقيلا قاعده التصويره الاخرى ما فوتناهاش وقيلا كانوا كاينين ثلاثه فوتهم كاع من قبل، مي يظهر لي بلي كاينين ديغيغ اللي نقدروا نختموا بها. اي سوبر سامبا هذه. دخلت في 18. لا خلاص صفر الاربيتر كمل الماتش دوكا نبدلوا لي مايو درك. دخلت في 18 وصفر وصاي سي جو بو ميم با تاكلي. C'est bon. Merci beaucoup, Antal. Merci à vous. Merci à vous pour l'invitation. Ça m'a fait plaisir aussi de participer à une émission autre que purement sportive. Voilà, justement. بغينا نبدلوا شويه المواضيع. En tous les cas, merci عبدو. كلمة أخيرة رابيد تاع 30 سكوند. يعطيك الصحة رياض، شكرا للمشاهدين، يعطيك الصحة عنتر اللي كنت معنا. فوالا جملتي. أميرة. يعطيكم الصحة. سي تو. غدا. لي بومي. أنا مع عنتر يحيى. صحابي في ورد. انا جو ديغي لا ميم شوز اللي قلتها في الاول وما فاتتش. كان قالوا لي ما قبل بلي غادي تفوتي مع عنتر يحيى في بلاطو ما كنتش نامن. كان عندي 15 سنه كي تفرجتها. Merci d'être venu. Merci à vous. Merci pour l'invitation. Un rêve d'enfant qui شفت عنتر يحيى اليوم. اي بابا. C'est moi ou c'est pas moi? أختم. Merci Antar pour ta présence. C'était une très belle émission. Merci à super. vous. Salam. هذه هي سفيندا، هذا هو الاسبري تاع الحصه ديالنا. اي بي اونكور اون فوا اون لو ريميرسيرا جامي اسي. شكرا يعطيك الصحه. Merci à vous. ا تري فيت. مشاهدينا الكرام شكرا، صحة سحوركم، لا فامي الله يدوم هناكم، شكرا للميوزيسيان اللي كانوا هنا، العارضة التقنية كذلك، الإخراج، كما الناس اللي نشطوا وخدموا باش نوجدوا هذه الحصة. شاهيناز والقطايف. صحة فطوركم، صحة سحوركم بلوتو، الله يدوم هناكم، الله يدوم قصتكم. سلام.